إلي إلى الجبال من حيث يأتي عوني معونتي من عند الله صانع السماء والأرض تزل لا ينعس لا ينام الرب يحفظك الرب ستر لك لا تؤذيك الشمس في النهار يحفظك الرب من كل سوء يحفظ الرب نفسك يحفظ الرب ذهابك وإيابك من الآن وإلى خلوه عليت وقدم بمدلوغ سغديت ملكوش ما يونو حسولي خلدا حتيت لوخ ملكوش ما يونو حسولي خلدا خينا الله صلوا على إيمة المران لأنك قلت عنا إن نور العالم ولأنه أول أعجوبة لمر شربل كانت لما ضوى المي بالسراج منقدم لك يا رب هالسراج حتى يضل نورك مشعشع فينا ويعكس على كل اللي منلتقي فيهم ويصير كل واحد منهم سراج مضوى بالعالم كله نقدم لك يا رب الورد الأبيض حتى يعم السلام بشرقنا المتألم يلي صار له زمان كتير عم بيعاني من الحروب والنزاعات اشتقنا يا رب نعيش بلا خوف ولا قلق على المصير ولأنك قلت إنه نحن ملح الأرض منقدم لك يا رب كمشة ملح مثل ما رشة الملح الصغيرة بتعطي الطعم الطيب للطبخة كلها أعطينا يا رب نحن مسيحيي هالشرق نبقى الملح اللي بيطيب قلوب الناس بطعمة الرجاء والفرح والمحبة ومنقدم لك يا رب الورد الأحمر يلي بيرمز لدم الشهداء وضحايا الحروب المستشرسة بالشرق والعالم كله دمهم عم يصرخ لك يا رب حتى يوقف هالنزف يلي عوم ترابنا وأرضنا موجوعة مش قادرة تحمل بقى دم أطفالها وشبابها وعائلاتها مسا السلام والحب مسا فضيلة الرحمة
مسا كل إنسان بعده مآمن بأنه هالشرق إلنا ولازم نثبت فيه ولازم نكمل، وأكيد ضريبة غالية ولكن القصة بتستاهل. بداية إخوتي، وقبل ما نبلش لترجيتنا وصلاتنا من أجل السلام بهالمنطقة اللي عم بتعاني يمكن من فترة طويلة، خليني أقول من سنة، سنة ما كانت بتشبه السنوات الماضية أبداً. أكيد رح نكون بقداس على نية السلام بهالمنطقة وبالعالم. بداية مع رسالة وجهها قداسة الحبر الأعظم بابا فرانسيس، حتى تتلى في كل الكنائس، حتى نسمعها ونتأمل بمضمونها، وقد ما فينا نعيش بحسب مقتضيات ثقافة وحضارة السلام. هالرسالة رح يتلي علينا سعادة السفير البابوي مونسيور جوفاني دالتوزو. أهلا وسهلا فيه. So I'm very pleased to read the letter of Pope Francis to the Catholics in the Middle East in this difficult time. It is a sign of closeness of the Pope and of the Holy See in general to the Catholics here in our beloved region. Dear brothers and sisters, I'm thinking of you and praying for you. I want to reach out to you on this sad day. A year ago, the fuse of hatred was lit. It did not sputter, but exploded in a spiral of violence, in the shameful inability of the international community and the most powerful countries to silence the weapons and put an end to the tragedy of war. Blood is still being shed, as are tears. Anger is growing, along with the desire for revenge, while it seems that few people care about what is most needed and what is most desired, dialogue and peace. I never tire of repeating that war is a defeat, that weapons do not build the future but destroy it, that violence never brings peace. History proves this. Yet years and years of conflict seems to have taught us nothing. And you, brothers and sisters in Christ, who dwell in the lands of which the scriptures speak most often, are a small, defenseless flock, thirsting for peace. Thank you for what you are. Thank you for wanting to remain in your lands. Thank you for being able to pray and love despite everything. You are a seed loved by God. Just as a seed apparently pressed down by the earth that covers it is always able to find its way upwards towards the light in order to be a fruit and give life, do not let yourselves be engulfed by the darkness that surrounds you. Planted in your sacred lands, become sprouts of hope, because the light of faith leads you to testify to love amidst words of hatred, to encounter amid growing confrontation, to unity amid increasing hostility. With the heart of a father, I write to you, God's holy people, children of your ancient churches, today experience a real martyrdom, seeds of peace amid the winter of war, believers in Jesus, who is gentle and humble of heart, and in him witnesses to the power of a non-violent peace. People today do not know how to find peace. As Christians, we must never tire of imploring peace from God.
That is why on this day I have urged everyone to observe a day of prayer and fasting. Prayer and fasting are the weapons of love that change history, the weapons that defeat our one true enemy, the spirit of evil that foments war because it is murderous from the beginning, a liar and the father of liars. Please let us devote time to prayer and rediscover the saving power of fasting. There is one thing that I wish to say to you from the bottom of my heart, dear brothers and sisters, but also to the men and women of every confession and religion who in the Middle East are suffering from insanity of war. I am close to you. I am with you. I am with you, the people of Gaza, long embattled and in dire straits. You are in my thoughts and prayers daily. I am with you who have been forced to leave your homes, to abandon schooling and work, and to find a place of refuge from the bombing. I am with you, the mothers who weep while looking at your dead or wounded children, like Mary at the sight of Jesus. With you, the children of the great lands of the Middle East, where the intrigues of those in power deprive you of your right to play. I am with you, who are afraid to look up for fear of fire raining down from the skies. I am with you, who have no voice, for despite all the talk of plans and strategies, there is little concern for those who suffer the devastation of war, which the powerful impose on others, yet they will be subject to the inflexible judgment of God. I am with you who thirst for peace and justice and refuse to yield to the logic of evil, and in the name of Jesus, love your enemies and pray for those who persecute you. Thank you, sons and daughters of peace, for consoling the heart of God wounded by the evil of humanity. I also thank those throughout the world who assist you. I ask them who in you care for Christ himself in the angry, the sick, the stranger, the outcast, the poor and the needy, to continue to do so with generosity. Thank you, brother bishops and priests, who bring God's consolation to those who feel alone and abandoned. Please look to the holy people you are called to serve and let your hearts be touched, putting aside for the sake of your flock all division and ambition. Dear brothers and sisters in Jesus Christ, I bless you and embrace you with heartfelt affection. May Our Lady, Queen of Peace, watch over you. May Saint Joseph, Patron of the Church, protect you. Fraternally, Pope Francis. رسالة قداسة البابا فرانسيس إلى المؤمنين الكاثوليك في الشرق الأوسط. أشكركم يا أبناء السلام لأنكم تعزون قلب الله الذي يجرحه شر الإنسان بمناسبة الذكرى السنوية الأولى للسابع من تشرين الأول أكتوبر، وهو اليوم الذي اشتعل فيه فتيل الكراهية. أفكر فيكم وأصلي من أجلكم. أود أن أبلغكم في هذا اليوم الحزين، لسنة خلت اشتعل فتيل الكراهية ولم ينطفئ، بل تفجر في دوامة من العنف وسط العجز المخزي للجماعة الدولية والدول الأقوى عن إسكات الأسلحة ووضع حد لمأساة الحرب. إن الدماء تسيل مثل الدموع، ويتزايد الغضب ومعه الرغبة في الانتقام، فيما يبدو أن لا أحد يهتم بما يحتاج إليه الناس وما يريدونه الحوار والسلام. لن أتعب من تكرار أن الحرب هي هزيمة، وأن الأسلحة لا تبني المستقبل بل تدمره،
وأن العنف لا يحمل أبداً السلام، والتاريخ يثبت ذلك. ومع ذلك يبدو أن سنوات الصراعات العديدة لم تعلمنا شيئاً. وأنتم أيها الإخوة والأخوات في المسيح الذين تقيمون في الأماكن التي يتحدث عنها الكتاب المقدس، أنتم قطيع صغير أعزل متعطش للسلام. شكراً على ما أنتم عليه، وشكراً لأنكم تريدون أن تبقوا في أراضيكم، وشكراً لأنكم تعرفون كيف تصلون وتحبون على الرغم من كل شيء. أنتم بذار يحبها الله، وكما أن البذرة التي يبدو في الظاهر أن الأرض تغطيها وتخنقها، تعرف كيف تجد دائماً الدرب نحو العلا، نحو لكي تثمر وتعطي الحياة. هكذا أنتم لا تسمحون للظلام الذي يحيط بكم بأن يبتلعكم، بل وإنما إذ تغرسون في أراضيكم المقدسة تصبحون براعم رجاء، لأن نور الإيمان يقودكم لكي تشهدوا للحب فيما يتم الحديث عن الحقد، وللقاء فيما ينتشر الصراع، وللوحدة فيما يتحول كل شيء إلى خلاف. أتوجه بقلب أب إليكم يا شعب الله المقدس، ويا أبناء كنائسكم العريقة التي أصبحت اليوم كنائس شهداء. إليكم يا بذار السلام في شداء الحرب، وإليكم أنتم الذين تؤمنون بيسوع الوديع والمتواضع القلب، وتصبحون فيه شهوداً لقوة سلام بدون سلاح. إن البشر اليوم لا يعرفون كيف يجدون السلام، ونحن المسيحيين لا يجب أن نتعب من أن نطلبه من الله. لذلك دعوت الجميع لكي يعيشوا يوم صلاة وصوم. الصلاة والصوم هما سلاحا الحب اللذان يغيران التاريخ، السلاحان اللذان يهزمان عدونا الحقيقي الوحيد، روح الشر الذي يحرض على الحرب، لأنه منذ البدء قتال للناس وكذاب وأبو الكذب. لذلك لنكرس من فضلكم وقتا للصلاة، ولنكتشف مجددا قوة الصوم الخلاصية. في قلبي شيء أود أن أقوله لكم أيها الإخوة والأخوات، وإنما أيضا لجميع الرجال والنساء من جميع الطوائف والأديان الذين يتألمون في الشرق الأوسط بسبب جنون الحرب، أنا قريب منكم، أنا معكم، أنا معكم يا سكان غزة المعذبين والمرحقين الحاضرين يوميا في فكري وفي صلاتي. أنا معكم أنتم الذين تجبرون على ترك بيوتكم وترك المدرسة والعمل، وعلى التجوال بحثاً عن وجهة لكي تهربوا من القنابل. أنا معكم أيتها الأمهات اللواتي تذرفن الدموع وتنظرن إلى أبنائكن القتل والجرحى، كما كانت مريم تنظر إلى يسوع. ومعكم أيها الصغار الذين تسكنون أراضي الشرق النبيلة، حيث تسلبكم مكائد الأقوياء حقكم في اللعب. أنا معكم أنتم الذين تخافون أن ترفعوا نظركم إلى العلا لأن السماء تمطر ناراً. أنا معكم أنتم الذين لا صوت لهم لأن الحديث كثير حول الخطط والاستراتيجيات، ولكن قليلاً ما يقال عن الوضع الملموس للذين يعانون من الحرب التي يجبر الأقوياء الآخرين على خوضها، ولكن الله سيسائلهم بحزم. أنا معكم أنتم المتعطشين للسلام والعدالة والذين لا تستسلمون لمنطق الشر، وباسم يسوع تحبون أعداءكم وتصلون من أجل مضطهديكم. أشكركم يا أبناء السلام لأنكم تعزون قلب الله الذي يجرح شر الإنسان، وأشكر جميع الذين في جميع أنحاء العالم يساعدونكم.
إذ يعتنون فيكم بالمسيح الجائع والمريض والغريب والمتروك والفقير والمعوز، وأسألهم أن يستمروا في عمل ذلك بسخاء. وأشكركم أيها الإخوة الأساقفة والكهنة الذين تحملون تعزية الله في العزلة البشرية. أسألكم أن تنظروا إلى الشعب المقدس الذي دعيتم إلى خدمته، وأن تسمحوا له بأن يلمس قلوبكم، وأن تتخلوا بمحبة بمؤمنيكم عن كل انقسام وطمع. أيها الإخوة والأخوات في يسوع، أبارككم وأعانقكم بمودة من كل قلبي، لتحرسكم العذراء مريم ملكة السلام، وليحفظكم القديس يوسف شفيع الكنيسة البابا فرانسيس. المجد للآب والابن والروح القدس من الآن وإلى الأبد. أيها الآب القدوس، يا من تجازي الأبرار والصديقين بإيمانهم الحق واعترافهم القويم، وتلبس أجسادهم مجداً ونفوسهم ضياء، أهلنا لمراحم نعمتك الفياضة فنجدك كما وجدوك، وندخل معهم مساكن النور حيث نرفع المجد والشكر إليك وإلى ابنك الوحيد وروحك القدوس الآن وإلى الأبد. آمين. بارخ مراي، السلام للبيعة ولبنيها. عنا التسبيح والمجد والإكرام إلى الله الآب الذي اختار الأبرار والصديقين ليبشروا ببره وصدقه، وإلى الابن الذي شهد له الأنبياء والرسل والشهداء والمعترفون، وإلى الروح القدس الذي رعاهم بعناية وقدسهم بحياة زهد وصوم وصلاة وعمل، الصالح الذي له المجد والإكرام في هذا التذكار المبارك وكل أيام حياتنا إلى الأبد. لك المجد والحمد أيها المسيح النور الأزلي، فمنك يشرق في العالم كل ضياء وتسطع كل حقيقة. لقد أنرت في بيعتك المقدسة مصابيح معرفة وقداسة، معالم هداية للجادين في طريق الحياة، يجوبون الأقطار مبشرين بالخلاص لجميع الناس، شهداء يبذلون حياتهم في سبيل حق إنجيلك، معلمين يقفون عمرهم على درس كلمتك وتسليمها الصافية، راهبات ورهبانا ونساكا تركوا كل شيء وتبعوك حاملين صليبك، حافظين وصاياك، ممارسين التقشف والصوم والعبادة والصلاة، مكرسين حياتهم للخدمة، ملائكة طهر ورحمة، ملح الأرض ونور العالم. هب لنا يا ربنا على عطر هذا البخور أن نحفظ إيمانهم ونسير على رجائهم حتى نؤهل لسعادتهم، فنتمتع بمشاهدة وجهك الكريم ومعهم نسبحك ونشكرك وأباك وروحك القدوس
مرخمراي الآن وإلى الأبد. كريم في عينيك موت أبرارك، فطوبى لهم ولقديسيك الذين حفظوا أجسادهم وأرواحهم نقية منذ الطفولة، فكانوا البخور الذكي أمامك يفوح ذكرهم كالطيب في بيعتك المقدسة، مثالا حيا لجميع المؤمنين. امنحنا يا رب معهم نصيبا في ملكوتك، فنمجدك ونشكرك إلى الأبد. آمين. قديشات هلوهو قديشات حيلتن قديشات لوميوتن اتراحا مالين. قديشات هلوهو قديشات حيلتن قديشات لوميوتن اتراحم عليك. قديشات ألوهو قديشات حيلتن قديشات لوميوتن الذي لا يموت. قدس أفكارنا ونقي ضمائرنا، فنسبحك تسبيحا نقيا ونصغي إلى كتبك المقدسة، لك المجد إلى الأبد. آمين. في ذكرى قديسنا تزهو بيعات الله أجواء القديس بولس وبارك يا سيد. يا إخوتي، إن تمام الشريعة كلها في هذه الكلمة الواحدة: أحبب قريبك حبك لنفسك.
فإذا كنتم تنهشون وتأكلون بعضكم بعضاً فاحذروا أن نفني بعضكم بعضاً، فلا نكون فيما بعد أطفالاً تتقاذفهم الأمواج ويعبث بهم كل ريح تعليم يجرهم بمكر إلى مكيدة الضلال. لا تحزنوا روح الله القدوس الذي به ختمتم ليوم الفداء. أزيلوا من بينكم كل شراسة وسخط وغضب وصخب وشتيمة وكل ما كان سوءاً، ليكن بعضكم لبعض ملاطفاً مشفقاً، وليصفح بعضكم عن بعض كما صفح الله عنكم في المسيح. تقووا في الرب وفي قدرته العزيزة، تسلحوا بسلاح الله لتستطيعوا مقاومة مكايد إبليس، فليس صراعنا مع اللحم والدم بل مع أصحاب الرئاسة والسلطان وولاة هذا العالم، عالم الظلمات والأرواح الخبيثة في السماوات. فخذوا سلاح الله لتستطيعوا أن تقاوموا في يوم الشر وتظلوا قائمين وقد تغلبتم على كل شيء. والتسبيح لله دائماً. المبشرة بالحياة لنفوسنا يقدم البخور إلى مراحمك يا رب. نصلي بارخ موريش كهني السلام لجميعكم وما روحك من إنجيل ربنا يسوع المسيح للقديس متى الذي بشر العالم بالحياة. فلنصغل بشارة الحياة والخلاص لنفوسنا. كونوا في السكوت أيها السامعون، لأن الإنجيل المقدس يتلى الآن عليكم. فاسمعوا ومجدوا أشكروا كلمة الله الحي. قال متى الرسول: خرج يسوع من الهيكل ومضى، فدنا منه تلاميذه يلفتون نظره إلى أبنية الهيكل، فأجاب وقال لهم: ألا تنظرون هذا كله؟ الحق أقول لكم، لن يترك هاهنا حجر على حجر إلا وينقض. وفيما هو جالس على جبل الزيتون دنا منه التلاميذ على انفراد قائلين: قل لنا متى يكون هذا، وما هي علامة مجيئك ونهاية العالم؟ فأجاب يسوع وقال لهم: احذروا أن يضلكم أحد، فكثيرون سيأتون باسم قائلين: أنا هو المسيح، ويضلون الكثيرين. وسوف تسمعون بحروب وبأخبار حروب، انظروا لا ترتعبوا، فلا بد أن يحدث هذا، ولكن ليست النهاية بعد. ستقوم أمة على أمة ومملكة على مملكة، وتكون مجاعات وزلازل في أماكن شتى، وهذا كله أول المخاض. حينئذ يسلمونكم إلى الضيق ويقتلونكم ويبغضكم جميع الأمم من أجل اسمي، وحينئذ يرتد الكثيرون عن الإيمان ويسلم بعضهم بعضا ويبغض بعضهم بعضا
ويقوم أنبياء كذبة كثيرون ويضلون الكثيرين، ولكثرة الاسم تفتر محبة الكثيرين، ومن يصبر إلى النهاية يخلص. ويكرز بإنجيل الملكوت هذا في المسكونة كلها شهادة لجميع الأمم، وحينئذ تأتي النهاية شينو وشلوم الخلقون. سيدنا بولس، لقاءنا اليوم إخوتي الأحبة منه لقاء عادي ومنه قداس عادي. اليوم عيد قديس كبير بكنيستنا، عيد تقديسه قديس شربل. لمن اجتمعت أنا وياكم بهالبيت بحضور السفير اللبناني، سعادة السفير اللبناني، اللي سوا مننوجع نحن وياكم جميعاً، منقول كلمات من القلب. بداية اسمحوا لي رحب بسعادة السفير البابوي جوفاني دالتوزو، وأكيد سيدنا بولس النائب البطريركي للكنيسة الكاثوليكية وإخوتي الكهنة، مع كمان سعادة السفير وإكسلانس وسعادة النائب كمان مجد اليعقوب بتعرفوه، وأنتوا أهل البيت أهلا وسهلا فيكن. تنصلي سوا، نسمع سوا، وأكيد لأنه الوجع وجعنا كلنا، المنطقة كلها تتألم تتمخض. سمعتوا إنجيل اليوم، الكلمات اللي رح أقولن لحتى أنا وياكم بالحقيقة نتعظ. كم مرة بالقداس إخوتي منسمع كلمة السلام؟ بكل قداس في نشيد السلام تتلوه الجوقة، طوبى للساعين إلى السلام فإنهم أبناء الله يدعون، اذهب وصالح أخاك ثم عد وقرب قربانك. ثقافة السلام إخوتي اليوم مجروحة، منشوف حمامة السلام ومنقول عن أي سلام عم نحكي؟ السلام يمكن صار دبلوم، السلام صار جائزة نوبل للسلام، السلام إخوتي ولا مرة بيقدر يكون نهار واحد بالسنة مثل ما عادة نحتفل بيوم السلام العالمي بأول كانون الثاني. منه السلام ولا مرة مجرد لوحة أو منحوتة أو أبيات شعرية أو لحن موسيقي نتلوهم أبداً. السلام مش بس رتبة منصليها سوا، السلام مش خبرية بصحيفة وخبرية بعض الصحفيين، السلام منه بيانات ولا شعارات، السلام هو فعل. وبعرف أنه رسالة البابا اللي تلاها على مسمعنا سعادة السفير الباباوي وكمان سيدنا بتخضنا، بتحسنا مننوجع معه وبينوجع معنا على هالمشاهد اللي عم نشوفها يوميا. السلام هو شغلة وطبخة الأم بالبيت، هو السلام مثل ما بتقول الأم تريزا ببلش in the womb، بالأحشاء من هون ببلش السلام. فالسلام كان لازم يكون منظومة منتنشقها بالهوى، ولكن أمير السلام اليوم يتألم يسوع المسيح. من كم يوم سمعت تعبير بالإعلام بيقول من بعد غزة لبنان صار بعين العاصفة، بقلب العاصفة.
صحيح لبنان بقلب العاصفة إخوتي والشرق كله كمان، بس مش رح ننسى أنه لبنان وغزة والشرق كمان بقلب اللي زجر العاصفة وهدقها بقلب يسوع. لبنان رسالة صح. قداسة البابا فرانسيس بيقول اليوم لبنان رسالة، وبيزيد عليها معذبة، محبرة بالدم. صحيح بهالشرق عايشين شلل كبير، بس مش رح ننسى انه لما نحطوا المشلول قدام يسوع قال له للمشلول قم احمل فراشك واذهب الى بيتك. صحيح بهالشرق نحن عايشين نزف مش مسبوق، بس مش رح ننسى انه لما الناس في لمست طرف توب يسوع شفيت. صحيح نحن عم نتعاطى مع ناس ضربهم العمى ومش شايفين شو خلفوا وراهن. بصلي انه يسوع، بصلي انه يسوع يخترق شبكة عيونهم ويزرع فيها بذرة الحياة. صحيح عالمنا ودول القرار ضربهم الخرس اللي بسميه الخرس الزكرياوي زكريا، او ضربهم العجز مش طالع بايدهم يعملوا شيء. بصلي معكم اليوم ربنا يهديهم لسانات عنصرية. صحيح شرقنا عم بيواجه وحش كبير، أخطبوط مارد يمكن قاسي، بس إذا لبسنا ترس الإيمان خوزة الخلاص وتقلدنا سيف الروح رح نتغلب عليه ونواجهه بقوة الله. إخوتي اللي بيشوف مشاهد الموت اللي عم بتلفنا من كل حدب وصوب بيعرف وبيتأكد إنه كل شيء حوالينا سقع، كل شيء منهار، كل شيء منصاب بالتخلف، كل شيء منصاب برجفة الموت. الطمع، الجشع، قضم الأرض، طرد الناس، مشروعية الاحتلال، الاستيطان، التمركز، هجرة الأدمغة لازم تتوقف بأسرع وقت ممكن. عالمنا بحاجة للرحمة. حرب اليوم كابوس كبير، ثقافته تدمير البنية التحتية التربوية والنفسية والاجتماعية والصحية، واليورانيوم اللي عم تسمعوا انه عم بيستعملوه يثبت بانه اضرار الحرب منا بس آنية، انما خسائرها فاتحة على مستقبل اولادنا، صحة شبابنا، وكمان على نفسية بياتنا وجدودنا، وثقافة السلام صارت عرف. حرب اليوم سببت عملية نزوح هائلة غير مسبوقة بالشرق لملايين الناس، ما بقى عم نحكي بمئات ألاف، وفي عشرات ألاف المقاتلين نزحوا بعالم عالم المغامرة والمقامرة بحياة الناس كمان. والأخطر هن المحللين اللي بيعتبروا حالهم إعلاميين أو صحفيين، هودي كمان لازم حدا يقلن طولوا بالكن شوي، ارحموا الناس من كل اللي عم بتقولوه. يعني عالمنا بكل بساطة أخوتي صار بحاجة لعملية جراحية سريعة وبحاجة لأطباء رحمويين. ما بعرف ليش سمحنا لواوية الألفية الثالثة، ومش بس بالحرب، قبل بكتير مع كتير حروب صارت، ياخدونا على دروب الغربة، يفوتونا على زواريب التضليل، يكحمونا بتركيبة الكذب والخبسنة والحربقة واللوفكة والرياء والثرثرة. وانتبهوا ما عم بحكي بس عن الحرب الأخيرة الدائرة اليوم، عم بقلكن عن حروب ذكية كتير عم تتبرمج على شاشات التلفزيون وغيرها، الخيانة الممنهجة، الذكاء المصطنع، الفقر بالدماغ، وعم نشوفوا كيف عم بيتفشى. عالمنا صار بده ملوك ورؤساء ووزراء ومجالس نيابية وكهنة، خبراء رحمويين ورجالات أعمال وناس وشبيبة وحركات رسولية استثنائيين. الألفية الثالثة إخوتي بتندهى قلوبكن. الجهل والموت احتلوا الساحات، الساحات صارت مأوى، المدارس صارت ملاجئ، الملاجئ صارت مقابر، الرجمات صارت أقلام الشباب الجامعيين والمفكرين واللي عم بيكتبوا. واليوم قد ما بدكن في صحفيين وإعلاميين بالشرق، عصرنا
عصر قلوب الناس عصر وجبله بلون الدم. إخوتي الأحبة، ثقافة ضرب هرب عض قصف نحر قتل سرق، هاي ثقافة صارت اليوم. مش لازم تسود ولا لازم تنتصر، بالنهاية كلهم رح يقعدوا على طاولة المفاوضات. سيمفونية الموت وكل الترسانة الحربية وكل العنف وكل الفجور اللي عم بصير وأسلحة الدمار الشامل اللي بلشت تطل علينا، صار لازم شوكتها تنكسر. بس شو بيكسرها إلا ثقافة الحياة اللي بده إياها يسوع المسيح منكن ومن كل إنسان بعد عنده دقات قلب. بدأ هني ما رح يتعبوا، هالقصة بدها بالنسبة يمكن لإلهم جيم، شغلي عم بيتسلوا فيها، مجبولة بالعقيدة مرات، مخلوطة بنزعة البقاء أو الخوف من الآخرين، ومش مهم هني مين وشو بدهم، الأهم أنتو شو قراركن. صار الوقت نحكي بألسنة عنصرية ملائكية بس تحت سقف المحبة. إن كنت أنطق بألسنة الناس والملائكة ولم تكن في المحبة فإنما أنا نحاس يطن أو صنج يرن. الأساس هو أنتو الإنسان، بتعرفوا كتير مهم يوصل على مواقع القرار العالم، عالم قلوب ودقات قلب نقية متلنين من الله، بيعرفوا يصلوا بيعرفوا يصوموا، أماتن وبياتن قماشتن قماشتن يسوعية. كتير مهم يكون همهم نزع فتيل الموت من انخاع كل هيدول الناس الموتورين. صدقوني يا أحبة، كتير مزعوج من ثقافة الخيم اللي عم نشوفها عم تنتشر بشرقنا. صارت حضارتنا هيدي حضارة الخيم. كتير مزعوج من وقفة الأمات والبيات على أنقاض جنى عمرن، بيوت فيلات قصور وفوق أشلاء جتت أولادن والأقارب والأصحاب وعم بيبكوا دموع مش قادرين يعملوا شيء. كتير صعبة تنام وتقوم على ذكريات صارت رماد، شهداء ضحايا قتلى، ذنبن الوحيد انن ولدوا بمطرح معين من هالعالم اسمه الشرق، هيدا ذنبنا الوحيد. كتير سألت حالي ليش مش كل يوم بيكون ليلة الميلاد، ليلة الميلاد بس يوم محل بغضوا، ليلة الميلاد بس تبطلوا الحرب، ليلة الميلاد نسكي عطشان نكسي عريان نكفكف الدموع نفرش القلوب بالرجاء وبقية الأيام هي أيام شو؟ ليلة الميلاد منوقف الغش وبتموت فينا روح الانتقام وبقية السنة شو؟ ليش بدنا ننهش وناكل بعضنا البعض؟ هيدي الرسالة اللي قريتها الست قبل شوي. كنا عم نسمع إذا رح تضلكم تعملوا هيك أنتوا فايتين بمأساة، فاحذروا مزبوط جورجات أن تفنوا بعضكم بعضا، رح تفنوا بعضكم البعض وبالآخر بمثلك بمثله. أيمتى رح ياخدوا قرار يسحبوا المقاتلين من ساحات القتال؟ أيمتى رح ياخدوا قرار يظهروا الناس من الملاجئ، يظهروا هن من غرفهم السوداء، يكسروا شوكة الهمجية الإلغائية للآخرين ويعيشوا نعمة وثقافة السلام اللي سمعناها برسالة البابا اللي قريها سيدنا جوفاني؟ أي متى رح نتبنى فكر يسوع ليكن فيكم من الأفكار ما هو للمسيح يسوع؟ أي متى رح نصير يسوعيين؟ ساعتها بس فينا نقول يا هلا باليوبيل الفضي الأول اللي هو الألفية الثالثة. نحن بعد 25 سنة رح يحتفل قداسة البابا بيوبيل 25 سنة أو 1700 سنة كمان، ورح نحتفل هالسنة بال25 بيوبيل كبير بكنيستنا إن شاء الله بيتوحدوا، مش بس منوحد الأعياد منتوحد كلنا سوا. وبيقول البابا شعار هالسنة 2025 بناء عالم أفضل، ونكون كلنا سوا حجاج الرجاء لأن الرجاء ما بيخيب حدا. بحضور سعادة السفير البابوي وقادة كنيستنا وأنتوا القادة
الرسميين اليوم بوجه رسالة لقادة وناس وشبيبة الألفية الثالثة. تنبهوا، الشعوب تتصير راقية وتعيش السلام بحاجة لقادة بكل الحقول، أخلاقهم رفيعة، أحلامهم كبيرة، نفسيتهم شبعانة، عيونهم متلانة، ذاكرتهم انتلت من الشواز اللي انعمل من اللي قبلهم، وكبرت عندهم شهوة النظافة وشهوة الإبداع. والعجيبة بتصير بس نوصل إخوتي لهالنوع من القادة، وأكيد بولس الرسول بيقول يا ويلي إذا ما بشرت، وأنا بقلكن يا ويلنا إذا ما كنا رجالات الألفية الثالثة. قادة الألفية الثالثة أنتو، الذاكرة ما رح تنسى ثلاث شغلات، بوسة يوداس وخيانته، وعم بتشوفوا بالإعلام فلان خان فلينان، فلان قد ما بدكن خيانات فيه، بكاء بطرس المرير اللي غسل ضميره بالتوبة بدموع التوبة، وصرخة الملك عبد الله الثاني ابن الحسين شيلوا عينكن عن الأردن واسمحوا لي أشكر صاحب الجلالة عجرقته وجقرته اللي عم بتكون جقرة رحموية. طائراته الأردنية بدل ما تزت أسلحة دمار زتت عمدة السنة، ولليوم إعانات طبية وغذائية بكل المطارح. شكراً صاحب الجلالة. طائراتك سيدنا كسرت قيود الحصار العسكري على بيروت والحصار القاتل على غزة، كسرت كل القيود اللي فرضها المعتدي على مساحة شاسعة وواسعة. وشو بحب السنة جلالته وهامته الهاشمية تقطف جائزة نوبل للسلام، وشو بحب سيدنا جوفاني بكرة سفيرنا البابوي الاستثنائي بحركته وإيمانه وتواضعه يقترح على قداسة الحبر الأعظم بابا فرانسيس يبتدع جائزة جديدة سميتها جائزة الرحمة، جائزة الرحمة. قداسته قادر يقترح على كل رؤساء وملوك العالم يزيدوا معهد وزاري جديد على وزارات حقيبة وزير الرحمة، The Minister of Mercy، صرنا بحاجة إلى اليوم. حقيبة بيحملها حكيم، مش عم بقول دكتور، حكيم شنته فيه حبوب الرحمة وحبوب الرجاء. وتأنهي، كتير مهم نصلي يا رب نحن جنودك أو قلوبنا والهمنا كيف نصير حراس الألفية الثالثة، حراس الحدود، حراس القيم، حراس الفضيلة، حراس الكلمة، حراس الفجر اللي بيحكي عنه بابا يوحنا بولس الثاني، حراس الطفولة اليوم المخزقة، حراس أجندة الأحلام السعيدة تبع أولادنا وشبابنا. ليش؟ لأنه أجندة الانهيار صار لازم تنتهي. أكيد إخوتي بدي قلكن كلمة صغيرة، الحل واحد، رجعوا، تراجعوا، استرجعوا، رجعونا ورجعولنا ثقافة الأنسنة اللي ضاعت. وما تنسوا أنه كلنا خلقنا عصورة الله ومثاله، مش عصورة الوحش ومثاله. لبنان بسنة يوبيل الألفية الثالثة عموعد مع يوبيل 50 سنة حروب، قهر، دبشني، سياسي متفلتة، سرقة ونهيب وتسيب قد ما بدكن. الشرق عموعد مع 77 سنة تخطيط لتغيير وجه العالم، حسبون بتعرفوا عن شو عم بحكي، والعالم على موعد مع العلامات المركبة الاي اي هولوغرام روبوت هيريكينز، وعم تسمعوا غضبان فلتين على العالم بفلوريدا بأمريكا بأوروبا، ملايين المهجرين أو اللي نزحوا كمان، أجنتات جديدة، زلازل، حروب، براكين أو بأجديد وزكية كمان بيعدونا فيها لل 2025، مجاعات، تسونامي، اغتيالات، هيدي كلها بصمات الوحش الخبيث. بس هودي كلهم مش أساس إخوتي. سمعتوا بنهاية الإنجيل علامة ابن الإنسان رح تجي وتنفرض عليهم ورح تغير كل المقياس ورح تقلن أنا الألف أنا الياء. يعني الرب عم بقلكن صار دوركن، صار دور الأنقياء يطوفوا طوفان النعمة، طوفوا طوفان النعمة إخوتي. هيدا اللي بدنا إياه اليوم، وربنا المجد إلو بدو ياكن تكونوا قلوب رحموية. إذا مش أنتو مين؟ وإذا ما هلأ أمتين؟ أمين. نؤمن بإله واحد، آب ضابط الكل، خالق السماء والأرض، كل ما يرى وما لا يرى، وبرب واحد يسوع المسيح ابن الله الوحيد،
المولود من الآب قبل كل الدهور، إله من إله، نور من نور، إله حق من إله حق، مولود غير مخلوق، مساوي للآب في الجوهر، الذي به كان كل شيء، الذي من أجلنا نحن البشر ومن أجل خلاصنا نزل من السماء وتجسد من الروح القدس ومن مريم العذراء وصار إنسانا وصلب عنا على عهد بلاطس البردي، تألم ومات وقبر وقام في اليوم الثالث كما جاء في الكتب، وصعد إلى السماء وجلس عن يمين الله الآب، وأيضا يأتي بمجد عظيم ليدين الأحياء والأموات، الذي لا فناء لملكه، ونؤمن بروح القدس الرب المحيي المنبثق من الآب والابن، الذي هو مع الآب والابن يسجد له ويمجد، الناطق بالأنبياء والرسل وبكنيسة واحدة جامعة مقدسة رسولية، ونعترف بمعمودية واحدة لمغفرة الخطايا، ونترجى قيامة الموت والحياة الجديدة في الدهر الآتي. آمين. إيت الوت مدبحدلو هو الوت له دم حادي طليوت وينو بسوغ الطيبوتو خيعو للبيتوخ وسجود بهايك لوت كوتشو صلوا علي مت والمران أيها الرب الإله العظيم، يا من قبلت قرابين الأولين، اقبل ما حمل إليك أبناؤك من قرابين حبا لك ولاسمك القدوس، أجزل عليهم بركاتك الروحية وبدل عطاياهم الزائلة، هب لهم الحياة والملكوت. لذكر ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح وكل تدبيره الخلاصي من أجلنا، نذكر على هذا القربان الموضوع أمامنا جميع الذين حسنوا لدى الله من آدم حتى اليوم، لسيما الطبوية وليدة الله مريم والقديس يوسف ومارون والقديس شربل في عيد تقديسه. أذكر اللهم أباءنا وإخوتنا الأحياء والأموات أبناء البيعة المقدسة، بخاصة هذا الشرق المتألم لبنان والأراضي المقدسة بأجمعها وهذا الشرق من تقدم عنه هذه الذبيحة، واذكر جميع المشتركين معنا اليوم في هذا القربان. برخ موريش كهني المجد للآب والابن والروح القدس من الآن وإلى الأبد. آمين. أيها الآب إله السلام وسيد الأمان،
هب لنا جميعا وأهلنا أن نعانق بعضنا بعضا في نسمة من محبتك لا تنقطع بكبلة لا غش فيها، فنرفع المجد والشكر إليك وإلى ابنك الوحيد وروحك القدوس لنا وإلى الأبد. آمين. السلام لك يا مذبح الله، السلام للأسرار المقدسة الموضوعة عليك، السلام لك. نقبل منك البركة والمعونة لضعفنا، لأنك للجميع الملجأ والمعين، وإليك نرفع المجد وإلى ابنك الوحيد وروحك القدوس الآن وإلى الأبد. آمين. يا رب واضع بوجهك علينا الآن وخلصنا من كل شر، وامنح جميع مخالفاتنا وامحها، وفنرفع المجد والشكر إليك وإلى ابنك الوحيد وروحك القدوس الآن وإلى الأبد. آمين. محبة الله الآب، نعمة الابن الوحيد، شركة وحلول الروح القدس مع جميعكم يا إخوتي إلى الأبد. أفكارنا وعقولنا وقلوبنا مرتفعة إلى العلا، لنشكر الرب متهيبين ونسجد له خاشعين. إنه لواجب ولائق أن نمجدك ونعظمك يا خالق جميع البرايا، إنا نمجدك مع الملائكة بأصوات التسبيح هاتفين وقائلين: in mercy, because of your love for us, you sent your Son into the world, and he became flesh of the Virgin Mary for our salvation. وبيوم هودك دم حشودي لمعبد حي نساب اللحم بيداو قاضي شوتو وبارخ وقادش وقصو يا بالتلميذ كدمار
سبا خول من كل خون هونو دنيتاو فغرو تحلف فيكون وحلف ساجية ما تقسى وما تيه حوصو يتحوب والحاية دلعو لما علمي هو خانو عالكوسو دمزغو من حمرو من مايو بارخو قادش ويا بالتلميذو كادو مار سابشتاو من كل خون هونو دنيتاو موديل دياتيك حداتو دحلو فيكون وحلو فساقية ما تشادو ما تيه حوصو تحوبو والحاية دلعو لما وبهذا أوصاهم وحدهم قائلا كل مرة تكملون هذه الأسرار تذكرون موتي وقيامتي حتى مجيئي نذكر موتك يا رب ونعترف بقيامتك وننتظر مجيئك الثاني ونطلب منك الرحمة والغنان ونسألك مغفرة الخطايا فلتشمل مراحمك كلنا فيما نحن نذكر يا رب مجيئك الخلاصية ومجيئك الثاني نقدم لك التسبيح مبتهلين ألا تسلمنا بسبب خطايانا يوم تدين الأبرار والخطأ بل ترأف بنا وارحمنا واشح بوجهك عن خطايانا واعضدنا لهذا تضرع إليك بيعتك ورعيتك وبك ومعك إلى بك وهي تقول ارحمنا أيها الآب الضابط الكل ارحمنا نحن أيضا يا رب أبناك الخطأ فيما نقبل نعمك نشكرك عنها ومن أجلها كلها إياك نسبح إياك نمجد إياك نبارك لك نسجد بك نعترف ومنك نطلب فاشفق اللهم علينا وارحمنا واستجب لنا ما أرهبها سعدا أحبائي ينحدر فيها الروح الحي القدوس ويحل على هذا القربان الموضوع لتقديسنا فلنقف مصلينا خاشعين استجبنا يا رب استجبنا يا رب استجبنا يا رب وليأتي روحك الحي القدوس ويحل علينا وعلى هذا القربان يجعل بحلول هذا الخبز جسد المسيح إلهنا ويجعل مزيج هذه الكأس دم المسيح إلهنا فتكون هذه الأسرار لتنقية نفوس المشتركين فيها وأجسادهم من كل خطيئات وللحياة الأبدية آمين
برفع لك صلاتي يا بي الكل على نية المسؤولين بكنيستنا قداسة البابا فرانسيس ومار بشارة بطرس بتركنا الماروني ومار موسى مطراننا ولكل الكهنة اللي ألهبوا نفوسنا بكلمة الرب ونموا إيماننا تنصير خدام البشارة ورسل الإنجيل ووطن الرسالة لبنان. وبحط قدامك أولادنا وشرقنا المتألم اللي عم يتعرض للإضطهاد، ثبت قادتنا الروحيين على الإيمان فيك ومليهم فرح وخليهم يصيروا أيقونة فرحك وحبك بعالم مجروح. إلك يا رب منصلي. برفع لك صلاتي يا بي الكل عن نية وطننا لبنان، هالوطن اللي تعاتوا معه عمدى 50 سنة بكل استخفاف ونهبوه واعتدوا على شعوبه وشواطئه وبحره وأنهاره وغاباته وجباله ووديانه وسدوده ومحمياته وخيراته، واليوم اعتداءات قاسية على أرضه مع أكثر من 1,300,000 نازح وظروف اقتصادية صعبة. أعطه أهلنا وشعبنا نعمة الصبر والإيمان والثبات. وبدي صلي كمان عن نية أهلنا بالأراضي المقدسة اللي عانت كل أنواع الجرائم والتهجير والاضطهاد والقهر المعنوي والنفسي والجسدي. وحدك يا بي الكل ترحم بتداوي جروح الناس وهالشعب. إلك يا رب منصلي. آمين. ارفع لك صلاتي يا بي الكل عدية الحكام والقادة الأنقياء الأوفياء في بعد عناقاهم ونقاوتهم وحافظوا على عهودهم وأمانة لشعب ووطن. ساعد حكام هالعالم يقعدوا مع بعض يتواضعوا يتحاوروا ويتصالحوا ويتنافسوا بأعمال الخير، وخلي روحك القدوس يذكركم بكل اللي قالوا ابنك وعلموا عن السلام والمحبة والرحمة. إلك يا رب نصلي. برفع لك صلاتي يا بي الكل عن نية الإعلاميين اللي عم ينقلونا الأحداث وعم يعرضوا حياتهم للخطر والموت وعم بيكونوا شهود للحقيقة ويثبتوا مشاهداتهم بموضوعية وحرافية وفن ورقي وأمانة بدون تحريض. وبصلي عن نية الطواقم الطبية اللي عم بتواجه الأخطار، صرنا منسميهم أبطال ومجانين الساحات المدمرة. شتي نعمك على الجمعيات والمؤسسات والقطاعات الرحموية بالمناطق والبلدان المستهدفة تتزهر عائديهم أعمالك الرحموية. إلك يا رب منصلي. بدي أرفع صلاتي عنية جلالة الملك عبدالله الثاني المعظم لجاسف ونوجد حيث لم يرجعوا الآخرون إنهم يكونوا، وكان الأيد الرحماوي بالميدان. أتيما لكنا يا رب الحنكة والحكمة وحميت يقود هالمملكة لميناء الخلاص. وبصلي عن نية المؤسسة العسكرية والأمنية بالأردن وقادتها وأفراداتها تضل درع الوطن وصمام الأمن والأمان لكل مواطن على أرضنا. إلك يا ربي نصلي.
بدي صلي لك يا بي الكل عنية أماتنا وبياتنا وشبابنا وأطفالنا وعنية شعبنا وكل الموجوعين والمرضى والمتألمين والعاطلين عن العمل واللي انسرقت أحلامهم وحريتهم وتخزقت قلوبهم. بصلي كرمالهم ومعهم تتخلص اللي بعد ممكن يتخلص. إلك يا رب نصلي. يا رب ارحم. اجعل يا رب ذكرا صالحا لأبائنا وإخوتنا ومعلمينا وجميع الموتى المؤمنين الراقدين هنا وفي كل مكان. اغفر لنا ولهم الخطايا والزلات، لأنه ما من أحد بدون خطيئة إلا ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح، الذي بواسطته نرجو أن ننال المراحم وغفران الخطايا لنا ولهم. أرحم اللهم الموتى واغفر خطايانا التي اقترفناها بمعرفة وبغير معرفة. سامحنا اللهم واغفر لنا ولهم، فيتمجد بنا وبكل شيء اسمك المبارك مع اسم ربنا يسوع المسيح وروحك الحي القدوس الآن وإلى الأبد. كما كان وهو الآن هكذا يكون إلى الأبد. آمين. كربانا شهيا كربا عنا، يا ذبيحا وافرا قربا ذاته لأبيه، يا حملا صار لنفسه حبرا مقربا، لتكن يا رب طلبتنا بمراحمك بخورا، فنقربها بك لأبيك، لك المجد إلى الأبد. نضرع إليك اللهم الآب معزينا في ضعفنا ومشجعنا، نقينا من كل خطيئة واقبل منا هذا القربان، فنهتف إليك بنسمة واحدة ونصلي قائلين: أبانا الذي في السماوات ليتقدس اسمك، يأتي ملكوتك، لتكن مشيئتك كما في السماء كذلك على الأرض، أعطنا خبزنا كفاف يومنا، واغفر لنا ذنوبنا وخطايانا كما نحن نغفر لمن خطئ إلينا، ولا تدخلنا في التجارب لكن نجنا من الشرير، لأن لك الملك والقوة والمجد إلى أبد الأبدين. آمين. O Lord, lead us not into the trials of temptation, that we do not have the strength to overcome, but deliver us from every evil. For the kingdom, the power, and the glory are yours, with your only Son, and your Holy Spirit, now and forever. آمين. السلام لجميعكم. وما روحك. أحنوا رؤوسكم أمام الله الرؤوف، وأمام مذبحه الغافر، وأمام جسد مخلصنا ودمه المحيي لمن يتناوله، واقبلوا البركة من الرب. بارك رب الساجدين لك المنحنين أمامك ضارعين إليك، أهلهم لمراحمك ومغفرة خطاياهم، لأنك كثير المراحم وعلى كل شيء قدير. ونرفع المجد والشكر إليك ولابنك الوحيد وروحك القدوس الآن وإلى الأبد. نعمة الثالوث الأقدس الأزلي المتساوي في الجوهر معكم يا إخوتي إلى الأبد. بتهيب وخشوع، وليسأله الرحمة والحنان. الأقداس للقديسين بالكمال والنقاوة والقداسة. أب واحد قدوس، ابن واحد.
واحد قدوس، روح واحد قدوس، تبارك اسم الرب، لأنه واحد في السماء وعلى الأرض، له المجد إلى الأبد. أهلنا أيها الرب الإله، أن تتقدس أجسادنا بجسدك القدوس، وتتنقى رؤوسنا بدمك الغفور، وليكن تناولنا لمغفرة خطايانا وللحياة الجديدة. يا ربنا وإلهنا، لك المجد إلى الأبد. يا شرب لحمينا، حمينا.
يا شربل ساعدنا يا شربل احمينا احمينا نشكر حنانك يا الله الآب يا من نظر إلينا فأحبنا وقبل قلوبنا المنكسرة ولم يرذلها وكافأ تقديماتنا بإشراكه إيانا في وليمة جسد ابنه الوحيد ربنا يسوع المسيح لك المجد والحمد مع الابن والروح إلى الأبد لك الشكر يا وحيد الآب لأنك لم تبخل علينا حتى بذاتك وقربت نفسك قربانا بدلا عن تقديماتنا الزائلة وعلمتنا أن ندعو الآب القدوس بحب وصدق حتى نتبرك فالشكر لك أيها الآب والابن والروح القدس إلى الأبد أمين. بس عند كلمة صغيرة نحن جينا اليوم بذكرى تقديس مار شربل وبشهر وردية تنصلي للبنان ونصلي للشرق بشكركم والله يحميكم ويحمي لبنان ويحمي المملكة. Thank you. بالنهاية إخوتي حبيت أكتب رسالة سلمها لسعادة السفير البابوي. هالرسالة فيها أكيد أمنية كبيرة بيقدر سعادة السفير هلأ بحكي عنها بالإنجليزي أنه يوصلها لقداسة البابا. بتحكي عن الرحمة وعن اليوبيل اللي هو جاي عليه بالسنة الجاي، وأكيد بكل صفة بنوية بطلب من قداسة البابا أنه يقترح قادة العالم اللي سمعتوه بوعظتي عن جد عالمنا بحاجة للرحمة، بحاجة لوزير رحمة أو وزراء رحمة. وأكيد في هون كتير من العاطفة البنوية اللي كمان عم نعيشه بالأردن وأكيد أنتوا عم بتواجهوا. بدنا نصلي على نية إخوتنا كمان الموجودين بالأراضي المقدسة، إخوتي سيدنا موسى وكتار من الكهنة اللي كمان عم بيدوقوا زوم المر. بتعرفوا الحرب ما بترحم حدا، ما فينا نقول بدنا نصلي على نية فلان وفليتين وننسى إنه هالكوكب كله يتألم. مشان هيك مع قداسة البابا وسيدنا كمان السفير البابوي بنقدر نطلب لبعضنا البعض إنه ربنا يعطينا القوة والثبات تنكمل المشوار سوا، وبالنهاية الغلبة ليسوع المسيح. الله يقدسكم ويبارككم. منوقف تناخد البركة من ساعة السفير. Father, for this occasion, and I think in these days I often say to myself, as also to others, this is the only thing we can do: offer our sufferings, our concerns, in prayer to the Lord. This is all we can do, in the sure hope that the Lord will change our suffering thanks to the death and the resurrection of his son. I was very impressed by the words of the Holy Father when he said to the Catholic communities in the Middle East, you are like a seed. The seed is now in the darkness, but from the seed there is something new which should come out. So let us hope for that and let us pray for that. Peace be with you. Lord Jesus, stretch forth your right hand and bless your people. Protect them by your cross. Be their shelter and refuge. Perfect them with your abundant blessing, that we may raise glory and thanks to you, to your blessed Father, and to your Holy Spirit, now and forever. Amen. Amen.
Go in peace, my beloved brothers and sisters, with the nourishment and blessings you have received from the forgiving altar of the Lord. May the blessing of the Most Holy Trinity accompany you, the Father and the Son and the Holy Spirit, the one God, to whom be glory forever. Amen. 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 توسل